جی وشی بلوچ، جیکب آباد گوٹ احمد میاں سومرو ءَ لوگ ءِ تہا لاش دفنائینگ بیتا۔ اے لاش چچو روچ کونے اور اے چے وجہ ءَ کشگ بیتا؟ جی بالکل، اے کہ استیں جیکب آباد ءِ صدر تھانہ ءِ کہ استیں حدود ءَ گوٹھ احمد میاں سومرا ہم کہ استیں یک 55 سال ءِ شخص ءِ کہ استیں عبدالغفار ہمائی کہ استیں نام ءَ ابڑو ءَ کہ استیں ہمائی ءَ پجے آڑتے، ہمائی ءَ کہ استیں ہمائی لوگ ءَ ہم کہ استیں ہما دفن بیسیں کہ استیں ہمائی ڈیڈ باڈی ملسا، لاش دسکا آتکا، جدیں تہ ہمائی الزام ہم کہ استیں ہمائی لوگ بانوار کہ استیں ہمائی کہ استیں لوگی یار ہما پولیس والوں کہ استیں حراست ہم گتو، ہمائی تفتیش خاطرہ کہ استیں ہما صدر تھانہ ہم کہ استیں ہمائی منتقل کھزیش ہے۔ جی۔ جی، ما، جی، بشیر بلوچ، ما سوالے جست کو کہ چیا مطلب کشگ بیتا، چے وجہ ہے کہ یہ کشتا اور لوگ ءِ تہا دفنائینتگ؟ جنیں ما ہمے ہبر پولیس واریں پول کھزیں، پولیس ءَ ہمے گوشگا، ہمائی کہ استیں ہمائی لوگ بانوار دے دستگیر کھزیں، ہمائی کہ استیں اے وقتا ہنچ نگوشت کنگوں کہ چے وجہ کہ استیں ہمشی کہ استیں قتل بیسا، ہمے کہ استیں 55 سالی عبدالغفار ہے۔ جدیں تو پولیس ءَ ہمے گوشگا ہمائی کہ استیں کو تیز دار آلہ کہ استیں ہمائی دیم چکا اے ہمائی کہ استیں باڈی سرا ہما تشدد ہے کہ استیں ہما وار کہ استیں ہما نشان آتکیاں۔ جدیں تہ پولیس ءَ ہمے گوشگا ہما ہندائی کہ استیں مارا کہ استیں یک اسکوٹر کہ استیں ہما دست آتکا، ہمائی کہ استیں ودیک تفتیش ہلغیں، ہما آئی ہمے پولیس ءَ گوشگا کہ ہمے سجیں انویسٹیگیشن تفتیش بھی ہمائی پرئی خبر کفی، اور ایشی پوسٹ مارٹم رپورٹ آ گئی پر خبر کفی کہ چے وڑا ایشی قتل بیسا، چتر بیسا، ودیک استیں ہمائی لوگ بانو کہ استیں پولیس حراست میں۔ ہمائی ہمے گوشا ودیک، جی۔ ہمے بارو ہم کہ استیں نگوشت کنگا کہ چے وجہ، بشیر چے بلوچ، بشیر وجہ بلوچ۔ کہ استیں ہمشی کشگ بیسا۔ جی۔ بشیر بلوچ، پولیس ءَ کیا حال داتگ اور چکا روچ پد ایشانا حال کپتا؟ جی بالکل، ہمشی ءَ کہ استیں دو سہ روچ بیسگ ہما دی، پولیس والے ہمے گوشگا کہ ہما دا ہمشی ایکٹیویٹی وغیرہ ہمشی ءِ لوگ ءَ کہ استیں ہما نظر نیاگا، جدیں ہمائی لوگ بانوائی گرفتاری پرا پول کھزیش، تو ہمائی ہمے گوشگا کہ من کہ استیں وتی دو سہ روچ بیسگا من وتی ہما مردار کہ استیں تلاش کھزوں نہ لبسا، وقتی کہ استیں ما ہمیں دا لوگا ہم دیسیں ہما دا کہ استیں تازہ ہیں کوئی کھڈ کھوتے تو ہمائی ہم دفن بیسیا۔ جی۔ اور اہل محلہ ءِ حوالے چہ چے گوشگے؟ جی بالکل، اہل محلہ ءِ ہمے ہبریں ہمائی گوشگ ہمے کہ اے ایشی کہ استیں ہمے طریقہ سا کوئی دشمنی وغیرہ دے نئے، خبر نے چے وجہ کہ استیں ہمشی یار 55 سالی عبدالغفار چے وجہ کہ استیں کشتے۔ ہمائی کہ استیں انویسٹیگیشن بیئے پر خبر کفی حقائق چی ہیں۔ جی۔ جی، گیشی حال ترا چے سر کنیں۔ جی۔ باز باز منتوار۔